چيو، معافي وٺڻ. سر سٽي جي ته راجا، هيڏانهن سڀيئي گوال ۽ گوپيون آنند ۾ رهيا ته هوڏانهن اندر دل ۾ ڏاڍو پڇتائڻ لڳو. هن جو اڀيمان سارو ٽٽي ويو ۽ کيس هي گيان اتپن ٿيو ته هاء، مان ڇا ڪيو؟ ٽنهين لوڪن جي ساٿ سان مان يڌ ڪئي، جنهن جي اپار ڪرپا سان مان اندر ٿيو آهيان. هاڻي به جيڪڏهن ان دينناٿ جي شرن وٺبي ته هو مهر ڪري منهنجا گناهه معاف ڪندو. اهو ويچار ڪري راجا اندر ڪامڌين ڳئونء اڳيان ڪري ايراوت هاٿيء تي گنگا جل رکي پيري اگهاڙو شيام سندر وٽ اتي آيو، جتي گوا جتي گوپال گايون گوپال گايون ٿي چارايون. موهن مراريء جي چرنن تي مٿو رکي، اکين مان ڳوڙها ڳاڙي هن جا چرن ڌوئي چوڻ لڳو ته هي وشمبر! توهان جي مايا ڏاڍي پرٻل آهي، رشي مني به پار پائي نٿا سگهن. دورو، برهما، وشنو، مهيش به لهن تنهنجو انت، ڪرڻا جو ڪرتار تون بيشڪ آهين ڀڳونت. تنهنجي در جو داس مان، ٻانهيء سنڌڙو ٻار. پورو آهيان مان پاپ سان، تون ئي بخشڻهار. ايترو چئي اندر اکين جا اکين مان جل جون ڌارائون وهائڻ لڳو. تڏهن ڀڳت وستل ڀڳوان ان جو منهن مٿي کڻي چيو ته هي اندر! هاڻي مان تنهنجو اپراڌ کميا ڪريان ٿو، وري اهڙو اڀيمان نه ڪجانء. دورو اندر کي وياڪل ڏسي، ٿيو دينا ناٿ ديالو. شرن پئي جي لڄ رکي، آهين ننگي ممپال. تنهن کان پوء اندر ڀڳوان کي گوورڌن جي نالي سان پڪاري، گوبند جي نالي سان. تنهن کان پوء اندر ڀڳوان کي گوبند جي نالي سان پڪاري ويد وڌيء موجب پوڄن ڪيو ۽ گنگا جل سان چرڻ ڌوئي نمسڪار ڪيو. تڏهن ديوتائن گلن ڦلن جي ورکا ڪئي. گنڌرون خوشيء سان گيت ڳاتا. شام جو سڀئي گوال ٻال گهر موٽي آيا ۽ پنهنجن مائٽن کي چوڻ لڳا ته اڄ اڄ ٽيٽيهن ڪروڙن ديوتائن جو درشن ڪيو اٿيسي. تڏهن سڀئي گهنشام جي جئه جئه پڪارڻ لڳا. بول شري ڪرشن چندر ڀڳوان ڪي جئه. هن ڀڳوان رات ڏينهن مالڪ آهن، پورو برهمانڊ جا مالڪ آهن، سڀ ڀڳوان انهيء سنڌي.